السلام علیکم دوستو، میں محمد حارث، تساں ݙیہدے میرا یوٹیوب چینل حارث خان ولاگ تے نال فیس بک پیج ݙیہدے پئے وے۔ انشاءاللہ امید رکھساں سارے دوست خیر خیریت نال ہوسن۔ دوستو، کافی زیادہ محبتاں ݙیندے پئے وے، اساں ٻہوں تہاݙے دلوں شکریہ ادا کرینے ہیں، شکر گزار ہیں۔ تے اڄ دا جیڑھا میرا ولاگ ہے نا، اے ویلھے منڈے دے بارے کہ ہک ویلھا منڈا ایسا یوٹیوبر ہئی، دیہات دے وچوں اٹھی کے سرائیکی یوٹیوبر ہے، کہ اس کامیابی حاصل کیتی ہے۔ اوندی محنت کوں، اوندی لگن کوں، اوندی دل لگی کوں، اوندے کم کوں میں سلام کرینا دلوں، کیونکہ اس 5 سالاں دے بعد ہی اپݨا حوصلہ نہیں ہارا۔ تے اڄ او دنیا دے وچ پہلا ولاگر ہے جیڑھا 5 سالاں دے وچ بعد وچ وائرل تھیا ہے۔ تے انہاں کوں میں سلام کرینا تے نویں فارچونر دے کوں میں مبارک ݙینا ڈھڳ ڈھڳ کہ کافی زیادہ لوگ میں ݙیہدا پیاں نا کہ ویلھے منڈے دے بارے ویڈیو بݨائی پئے، ویلھا منڈا یہ، ویلھا منڈا وہ ہے، ویلھا منڈا یہ، طرح طرح دیاں ڳالھیں کیتی پئے ہن۔ تاں ویلھے منڈے جیسا مقام حاصل کرݨا تہاݙا کم وی ہے، تسیں کر سڳدے وے۔ لہذا تساں اپݨی محنت کرو بھرا، کہیں بندے کوں ہیٹ نہ کرو، اوندی اپݨی مرضی ہے، اوندی زندگی او جیویں گزارے۔ تاں میں تمام دوستاں کوں ایہو آکھساں کہ کہیں دی عزت، کہیں دی شہرت ݙیکھ کے کوئی حسد نہیں کرݨی چاہیدی بھرا۔ تسیں محنت کرو، انشاءاللہ اللہ تعالیٰ تہاکوں ہک وار کامیاب یوٹیوبر بݨیسی۔ تے تہاݙی ایویں ناں ہوسی جیویں کہ ویلھے منڈے دا ناں ہے ہر جا تے۔ اوندے کافی اچھی زیادہ ولاگ آندن۔ تاں میں کافی ݙینہاں توں ݙیہدا پیام تے اس دے بارے طرح طرح دے ویڈیو بݨیاں پئیاں ہوندن۔ تے لیکن مہربانی کیتی کرو، نہ بݨائی کرو۔ کل کوں تساں ہی کامیاب انسان بݨ ویسو۔ تہاݙے خلاف ہی کوئی ویڈیو بݨیسی تاں تہاکوں کیݙا ارمان لڳسی، دلوں ارمان لڳدا ہے۔ لہذا کہیں کوں سپورٹ نہیں کر سڳدے نا، تاں کہیں دی دل آزاری نہ کیتی کرو۔ تے او ہک چھوٹا جتنا یوٹیوبر ہے جیڑھا دیہات دے وچوں نکلے تے اڄ او اس مقام تے پہنچا کھڑا ہے۔ 5 سالاں دے بعد اوکوں اپݨی محنت دا پھل ملدا پیا ہے۔ بھرا محنت دا پھل اپݨی شوق نال کھاوے، دل لگی نال کھاوے۔ تے تمام دوستاں دیاں اوندے نال محبتیں ہن، اتھوں ہی زیادہ محبتاں ہوسن۔ تے انشاءاللہ تہاݙیاں محبتاں ساݙے نال ہوسن، اسیں انشاءاللہ تعالیٰ ہک واری یوٹیوبر ہوسوں۔ باقی خدا حافظ جی۔